nazar bina ho hano zamar zubaan shadi to chahe ke main buzurg ki je bawajood to farmaye ta mujhe akhi mehboob sana ye jaye bas mushtaq akhi kithe gus satra sad nazar bina ho hano zamar zubaan shadi شداد کون میں رب العال جی موقع تے میلاد مصطفی صلی اللہ علیہ وسلم جی حوالے سان سالن اتمامت کرتے ہوئے جے میں بن جا دے جان احسن مریدن جی زندگی تے روشنی دی دی شداد کوٹ جی کوٹو موڑ چوک تے جماعت طرفا 11 سال کا عید میلاد مصطفی صلی اللہ علیہ وسلم تقریب میں سوے عاشقاں رسول صلی اللہ علیہ وسلم شرکت کی ان موقع تے نوری جماعت میں خطاب کندے درگاہ مسکین پور قران آل محمد حضور بخش نقش بندی فرمایو اسا امت مسلمان آئیں حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم جے سیرت تے عمل کرے دنیا ای آخرت کے سنوارے سکوں گا عید الملک نبی صلی اللہ علیہ وسلم جے اجتماع میں نعت خوانن نعت خوانی کرے ماحول کے جھمائے چھڑے جلسے میں حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم جن سا گڈ امیر جماعت حضور شداد کوٹ فقیر امتیاز علی قاضی منتقل منظم لال خان گہری علی اکبر کوسو ہیں بیا پن موجود ہوا